أزي أجلجلوت فنوة تجري TBS تلفزيون سلام تعنا هبلي كبراتن كبرانن كاب TBS ورك أويز فنو زينا بالرقل لمون كم وترو أوانا وحبري تحيزو قريب لهم نلومي ميازي عصرت سلستك لتشحن عصرت شو منتنا عم تمردما أبز تفلالي عودات الزدهبو حدشتي في تسامتات حزنا لكم قريبنا لنا أنا ناتنايل فلكة حبيركم كتنحي أنا بسم الديتات بسم هتساونت تجري እንደገና ዞም ተማሃሮ ለለትምርት ቆቋርጹ ለለትምርት ቆቋርጹ ናይ በኮሮና ቆቋርጹምስ በሰንኩ ኹና ተቆቋርጹምስ አብስነ አምሮም ለወጽሖም በሰላኮ ገና አይተመለሰን እኮ ለለትምርት ቆቋርጹ ህፃውንቲ ለና አዴታት ክበኺያ ለና ካልአይ ራብዓይ ሳልሳይ መርድ ትግራይ ክርዳ ናይ መርድ ፋብሪካ ክትኸውን ናይ ሞት ናይ መስዋዕቲ ናይ አካል ጉዱእ سزي يأكل باخوينات كبراتن كبرانن قدم ميلو اب كتما اكسوم ككايد ابزق ان اخيبا ماخلاي كوميتي تمسريتو زتمحلالف وسانه ببركه زبالو بوليتيكاوي ودباتن فلوطات سباتن تقاومون تبصحو نعزبلنا منغست فيدرالن زحلفو 3 عامات اسممع بريتوريا كيفصمنا سرح ممصو نبجت الندادن حوسون اب تግራይ ካአቱ ዝግበኦም ሸቀጣትን አገደስት ህዝባው እታወታትን እናኸልከለ መምጾ ከይዱ ድማ አብ አፋር ዕጡቃት በመውዳብ አብ መሬት ትግራይ ድማ ብድሮን በመደብዳብ አቢሉ نسمع بريتوريا أفريسو وإلو مجمجامو أب حلوف مدبات زينانا مفناونا يذكر كم وتصيتو دما سمع بريتوريا بعلي بمنجست فيدرال مقدادو بمحبار نبار بيت مخريس روحو كجمر موسانون حيلتات تجراي ونز وسانة زي مقبالو من يوزبره اتمجلتي انت خونا ازك وامن وسانة نزي سفيح تقاومو انت تعناقد تعذبنا نقالي كمزي أب نايلوم زينا ساعتنا كنا محلال فومينا أب قربا بود بحوحات زتمحلالفه وسانه عدنان عودنان نكوينات زدارجن حزبنا نبتنازه ساطحن يوكبل ود بسالساي ويانه تግራይ ገሊጹም حزبنا عدنان مدحان ዝካል ንኩሎም ሓይልታት ፖለቲካ በማዕርነት ዘሳተፈ ሓቋፋይ ጊዜያዊ መሰጋገር መንግስቲ ክትከል እንተኽኢሉ ምዃኑ ሓቢሩ ዝርዝረለና ካብ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ዝተውሃበ መግለጺ ሕዚ ተፈጢር ዘሎ ኩለ መዳያውን ናብ ሙሉእ ጥፍኣት ዘምርሕ ዘሎን ሕወሓት ወለድ ውድቀ ትግራይ በቲ ጸንሐ መንገዲ ንምፍታሕን ንምርዳእን ምፍታን ከይዲ ዝቀላጥፍ ጥፍኣት እምበር ዝጎድል ጸገም ትግራይ የለን ኢሉ ከም ዝኣምን ገሊጹ ፈለግ መዋጽኦ ትግራይ ድማ ኣብ ኣካባይ ከይዲ ብሄራዊ ሓሳብ ቁንዕ ውዳበን ቅቡል ትካልን እምበር ስልጣን ከም ናይ መወዳእታ ሽቶ ዝገብሩን ጉጅላዋን ውልቃውያን ረውሓታቶምን ልዕሊ ህላዊ ትግራይ ሰሪዖም ብሄርና ናብ መቃብር ከውርዱ زتجهو بدحري دانديرتو قلا أيكونن كبل جليسو بمخانوون أب مجلسيو ودب ساسيويانه سلسلة نتفتا تقميت الله حدا أب تجراي كينات تتفتيرو عزيو حدا جنيان عدنا نو عودو كينات حزبنا نبتنان بهرنا نتفع زدارك بمخانو زي بدمر وصيت تفع زخون خيدي دون ببالي لون حزبنا عدنا نمدحان كل أجابات سلامة وبوليتيكا وكالسي كنا حيل نجبايلو كالاي أب تجراي منجستها وصلت أن محز حجاون بوليتيكا ونقبل النزلو زخونة تكال ودابه أسب يلن سلزخانة أوانوز طلبوا مواصو نقولهم حالتات بوليتيكا تجراي بمعرض الساتف حقافاي بهراوزة أبيلو بزت عيش جزياو مسجاجر منجست يلو سالسين نايمو داتان كابزوز أي سلطان نموكوز أرن نمبحاتن زجبر حيلملت أو خيدي كوجلتاتن والكسواتن فتسم تقبل نتيبلون يلو بز عجبا بيلو زت عيش ناي كوجلتاتن والكسواتن من محدار حجاوي مورالهم بوليتيكا قبل النت أيهلون يلو سلزخانة تجراينا أتياتو كابزلا نايت أفعات رجرج نكتوت زخانة أكل بفلوس وصل حلف الناس لزخانة هلاون كأسألنا تنتجراي زقدمو دك تجراي بوليتيكاوي حاصر كي تجدبون حزي زتعتا توزلو بتنت ترخات تحت تجراي كي تعنقفون عدن حزبنا يمدحان حبراو تاريخاو حلفنتهم كواتو بطبق نتحساس بيلو بتوصغي اتهم لعليلو مسترقحو مسرتاو نتفتات تجباراو نمجبار كل وجن كربارب صوعتنا نقربيلو من سلام تباهلو أب قدم عالم بسممع زفرسا منجستي مليس اللقو زبل وسانة مع أخلاق كوميتي ودب حوحات حلفنا تزغودلون أزيو حدقنيان وسانة نيوكبل مجلسي ودبنات إن تجراي حبيرو أتو وسانة حقاونا تزغودلو بوليتيكاو كيسارا زبزح دبلوماسياوي تنتصلو زمت حزبي يكون بوليتيكاو حيلتات تجراي زي فلتقو حلفنا تزغودلون فتسوم قبولنات زيبلون بمخانو كخونن زغبو وسانة يوكبل أتو ودب قليصو لهم زرزر لنا
ካብ ውድብ ናጽነት ትግራይ ዝተወሃበ መግለጺ ውድብ ናጽነት ትግራይ ካብ ሰናይ ጎሓቱ ንስምምዕ ሰላም ፕሪቶሪያ ከም ኣማራጺ ዘይብሉ መማረጺ ተቐቢሉ ንሙሉእነትን ፍትሓውነትን ተፈጻምነትን እውን ብትሪ እናተቃለሰ ከም ዝመጸን ዝፍለጥ እዩ ብምባል ጅምር እቲ መግለጺ ይኹን እምበር ከም ህዝቢ ብሄራዊ ሓድነትና ዓቂብናን ናይ ምድርዳር ዓቕምና ሓፈቢልናን እዚ ስምምዕ ከይነፈጽምን ብቕልጡፍ ናብ መረጻ ከይንሰጋገርን ኩሉ ዓይነት ዕንቅፋት እናፈጠረ ህዝቢ ትግራይ ናይተይ ዝብሎ መንግስቲ ከይህልዎ እናገበረን ዝመጸ ጉጅለ ሕወሓት ሎሚ ድማ እቲ እንኮን ትግራይ ምስ ማሕበረሰብ ዓለም ዘራኸባ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ብቃልዕ ዝጥሕስ ብቐጥታ እውን ናብ ጎነጽ ዘእቱ ቅድሚ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ዝነበረ ምእንተ ሰላም ተባሂሉ ኣብ ቅድሚ ዓለም ብስምምዕ ዝፈረሰ መንግስቲ መሊሰ ኣለኹ ዝብል ሓላፍነት ዝጎደለን ኣዝዩ ሓደገኛን ውሳነ ወሲኑሎ ኢሉ ውድብ ናጽነት ትግራይ ነዚ ውሳነ ከም ዝኹንኖን ብትሪ ከም ዝቃለሶን ክንገልጽ ንፈቱ ኢሉ ንረብሓ ህዝቢ ዘይኮነስ ንህረፍ ስልጣን እዚ ጉጅለ ተባሂሉ ዝተወሰነ ሕጋውነት ዝጎደሎ ፖለቲካዊ ኪሳራ ዝበዝሕ ዲፕሎማሲያዊ ተነጽሎ ዘምጽእ ህዝቢ ይኹን ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ዘይፈልጥዎ ሓላፍነት ዝጎደሎን ፍጹም ቅቡልነት ዘይብሉ ምዃኑ እውን ክንገልጽ ንፈቱ ኢሉ ናይ ሓጺር ግዜ መርገጺ ውድብ ናጽነት ትግራይ ግልጽ እዩ ሓቐፋይ እሙን ቅቡል ናይ ምድርዳር ዓቕሚ ዘለዎ ግዝያዊ ምምሕዳር ምትካል ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ብሙሉእነት ብፍትሓውነትን ምፍጻም ናብ መረጻ ምስግጋርን ላዕላዊ መንግስቲ ምትካል እዮም በዚ መሰረት ድማ ኩሎም ፖለቲካውን ሲቪልን ውዳበታት ከምኡ እውን ሓይልታት ጸጥታ ትግራይ ካብ ውድባዊ ሽኩትን ጎናዊ ተኸንን ወፂና ህዝብናን ዓድናን ንምድሓን ክንሓብር ኣብ ምፍጻም ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ዘለዉ ጸገማት ፈድሊናን ተፈጻምነቶም ክነትህግን ብዘይ ኩናት ብዲፕሎማሲያዊ ጸቕጥታት ሕቶታት ህዝብና ክምለሱን ናይ ምግባር ግዜ ሕዚ ምዃኑ ተገንዚብና ብሓባር ክንሰርሕ ውድብ ናጽነት ትግራይ ጻውዒቱ ኣቕሪቡ ይብል ንመላእ ኣብ ደገን ኣብ ውሽጢ ዓድን ዘሎ ህዝቢ ትግራይ ጉጅለ ሕወሓት ዝወሰኑ ሓደገኛ ውሳነ ብመስዋዕቲ ደቅኻ ጉጅላዊ ረብሑን ስልጣኑን ክሕሉን መጋበርያ ክገብረካ እንዳኣምበር ጥርቲ ብረብሓ ህዝቢ ከም ዘይብሉ ፈሊጥካ ብትሪ ክትነጽቆን ኩሎም ወፍርታቱ ክተፈሽሎምን ጻውዒትና ነቕርብ ኢሉ ንማሕበረሰብ ዓለም ድማ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ብእዋኑ ንክፍጸም ዲፕሎማሲያዊ ጸቕጢ ክትሕይሉ ጻውዒትና ነቕርብ ኢሉ ውድብ ሕወሓት ግዚኡ ዝሓለፎ ሕጋዊ መሰረት ዘይብሉን ብሰንኪ እቲ ዝሓለፈ ጽንተታዊ ኩናት ፈሪሱ ዝሓገየን ናይ 2013 መንግስቲ መሊሰ ኣለኹ ምባሉ ብቃልዕ ናብ ኩናት ዘእቱ ምልክት እዩ ክብል ውድብ ወለዶ ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ እቲ ብውሕዳት ዝተኣወጀ ውሳነን ሉዓላዊ ስልጣን ህዝቢ ትግራይ ብዕሊ ዝጥሕስን ትካላዊ ኣሰራርሓ ዘፍርስን እዩ ክብል ዝኾነነ ውድብ ወለዶ እቲ ውሳነ ሓላፍነት ዝጎደሎን ዘይሕጋዊ ውሳነን ብምዃኑ ብትሪ ንኹንን እዩ ዝበለ ህዝብናን ዓድናን ካብቲ ዝተጠጀአሉ ጥፍኣት ንምድሓን ኩሎም ፖለቲካውን ጸጥታውን ሓይልታት ትግራይ ኣፈላላዮም ንጎኒ ወንዚፎም ኣብዚ ግዜ ዘይህብ መድረኽ ብሓባር ክዓስሉ ከም ዝግባእ ውድብ ወለዶ ወሲኹ ሓቢሩ ዝርዝረልና ካብ ውድብ ወለዶ ትግራይ ዝተወሃበ እዋናዊ መግለጺ ትግራይ ካብ ዝተኣደነላ ዳግማይ ዑደት ጥፍኣት ንምድሓን ዝቐረበ ጻውዒት ብምባል ዝጅምር መግለጺ ውድብ ወለዶ ትግራይ ኣታቶ ዘላ ኩሉ መዳያዊ ቅልውላው ካብ ዓቕሚ ሓደ ፖለቲካዊ ሓይሊ ላዕሊ ዝተሓላለኸን ሓበራዊ ብሄራዊ መፍትሒ ዝጠልብን ኮይኑ እናሃለወ እቲ ብህልውናን ድሕንነትን ህዝቢ ትግራይ ሸቐጥ ዝለመደ ጉጅለ ሕወሓት ግና ኣብ ክንዲ ንኩሎም ፖለቲካዊ ሓይልታት ዘሳትፍ ቅቡል ሓቋፋይ ብሄራዊ ናይ ስግግር መንግስቲ ንምጥያሽ ሓጋዛይ ሚና ምጽዋት ነቲ ንግዚኡ ዝሓለፎ ሕጋዊ መሰረት ዘይብሉን ብሰንኪቲ ዝሓለፈ ጽንተታዊ ኩናት ፈሪሱ ዝሓገየን ናይ 2013 ዓመተ ምህረት መንግስቲ መሊሰ ኣለኹ ዝብል ፖለቲካዊ ቅይዐ ጀሚሩሎ ክብል ነቒፉ ውድብ ወለዶ ትግራይ እዚ ብውሕዳት ዝተኣወጀ ውሳነ ብሓደ ወገን ላዕላዊ ስልጣን ህዝቢ ትግራይ ብዕሊ ዝጥሕስን ትካላዊ ኣሰራርሓ ዘፍርስን ሓይለ መልጣዊ ምንቅስቓስ ብምዃኑ ብኻልእ ወገን ድማ ስምምዕ ፕሪቶሪያ ሙሉእ ብምሉእ ብምጥሓስ ህዝብና ናብ ካልእ ዙር ሓደጋ ኩናት ዝምልስ ቁሉዕ ኣዋጅ ጥፍኣት ብምዃኑን ነዚ ሓላፍነት ዝጎደሎ ዘይሕጋዊ ውሳነ ብትሪ ይኹንን ኢሉ ዓቕምታት ትግራይ በታቲኑ ሃዲኑን ኣሳዲዱን ዘይምነወ እዚ ጉጅላዊ ረብሕኡ ንምውሓት ጥራሕ ዝተሰለፈ ካብ ስሕተቱ ዘይመሃር ሓይሊ ታሪኻውያን ጸላእቲ ህዝቢ ትግራይ መሓዝቱ ብምግባር ትግራይ በዓል ዋና ናብ ዘይትኾነሉ ናይ ባዕዳውን ኩናት ክጥሕልን ህዝብና መጋርያ ኩናት ክገብርን ጀሚርዎ ዘሎ ጸደፍደፍ ንወለዶታት ትግራይ ናይ ዘለኣለም መከራ ዝዳጉንን ስቃይ ህዝብና ዘናውሕን እምበር ብሄራዊ መዋጽኦን ኣይኮነን ብምባል ገሊጹ ብምዃኑ እውን ውድብ ወለዶ ትግራይ ህዝብና ካብ ዝተደገሰሉ ቀጻሊ ዘይዛሪ ብርሰት ንምድሓን ከም ዝስዕብ
يصوع إلو هذا أبي وشت عدن وسأن تركب ملا حزبنا نزن هلونا دحنا نزب تجري أب حدا جازو الدقن حاجة من قصة وسرعة عزف الرسن نايت أفقات وسانة بحدا دمس بتريك تنسقون بصنعات كتك علشان ساوعت يقرب إلو كلاي كلهم بوليتيكاونز التاون حيلتات تجري أفلا لا يمنقون نوزفهم أبزي جزء زيه بمدرخ بمعسل حزبنا عدنان كابتس تتأجؤ لطفقات نمدحان بحوار كسرحون بهراو قبوهم كتساوتو نصوع إلو سالسين ناي موداتان محبر سبع عالم بوغنو وعلى بريتوريا كابز تأدنلو ناي مفراس حدا قان نمدحان اتي قد أنا دما ناب كال زور حمس مسنخي ملسن دبلوماساو تسقطي بمحيال اتوعلي كي تشرارف بملئنت نكفصم كدف صاوعيت أقريبيلو أب موداتا ودب ولده تجراي أب تجراي كابز زخونه يكون ناي دقة بوليتيكاو تسلوا ناس زخونه بهراو مرققا أكساب زرقاقز قالسو أنا خيرو كم زقصل يرقاقز إلو سانة مأخلاي كوميتي ودب حوحات نوعل سلام بريتوريا بقلوع زفرسن ناب كوينات داقم زملسن حادقنيا وسانة يكبل ودب ديمقراسيا وسمرت تقراي قليتوم بأبزحا أكال زي ودب زنبرو بوليتيكينياتات زيتا مسرتن زمرحن بتزنبرنا يوم قدي أين خيد النايز بلوغنات مكالس ميداز خونه سمرت زي تملسو حطوتاتن كالوت سعيبهم زمتوت أقاماتن بسلامن مسرح سلامن ترحك من لسلو زخ البايتا سفح مقوانو أبريهم زرزر لنا باغز بتግራይ كلهم ፖለቲካዊ ፍልልያት በሰላምን ዘተን ተፈትሑ ምራይ ጥራይ ይብል እዋናዊ መግለጺ ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ህዝብ ትግራይ ሰላም መረጋጋዕን ሕዌትን ከም ዘድልዮ ደጋጊምና ዝገለጽና የጽኑዕ መርገጽ ውድብ ስምረት እዩ ከም ውድብ ስምረት ዘይተመለሱ ሕቶታትናን ጠለባትናን በሰላምን ፖለቲካዊ ልዝብን ይፈታሕ ክንብል ከለና መሰረታዊ ረብሓታትና ሕሊፍና ነሃብ ማለትና ከም ዘይኾነ በተደጋጋሚ ዝገለጽናዮን ዘይነቃነቅ መርገጽ ውድብና ምዃኑ ገልጽ ክኾን ይግባእ ይብል እዋናዊ መግለጺ ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ በጉጅለ ድሕረት ዝምራሕን ብውስናት ብረት ዝተዓጠቑ ሓሻኽሩን መንተ ስልጣንን ውልቃዊ ረብሖም ከረጋግጹን ነቲ ብመስዋዕት ጀጋኑ መላምል መንእሰይ ትግራይ ዝተፈረመ ዘላቂ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ዘፍረሰ ካብቲ መስርሕ ሰላም ብምውፃእ ንውዕሊ ሰላም ፕሪቶሪያ بقولوا زفرسنا بكوينا الداق ما يزملسن حدقنيا وسانة وسينو الله يبل اتمغلسي نتوسانة بوعلو كم زفرسو دما علاو غيرو الله يبل اتزقرم نقر بحق نستسر زود زمرح زلو عبو ومبر عب زي سلطان تسوي عزئكبن زوسنن زلو ناي سراويت مرارحة عب تقرأي نزقاتم كل مداي تفقات بتا زوسنا لك كاب تحتات نتكم زي ملت كله كفلت يجب بايبل وانا ومجلتي ودب ديمقراطيا وسمرت وجلد حرت نبوليتيكا فلليات ابو كندي مسرح سلام ابريخون مسعق متات تقراي حاويرون زدرادرن سلام زصنعن منقد كيناتن حيلن قدامه حري وبمغبار ندليتن بهاغن حزبنا زخونه سلام نعيقون نصيغون مسني شعبيان فانون زامسلو صره حزب تግራይ مزخونو حالتا تسلفون تግራይን ህዝባን ማእኸል ስሕበት ዓውዶ ኩናት ክትኸውን ዳንኪራ ኩናት ይወቅዕሎ ይብል ውድብ ስምረት ኣብ ትግራይ ንዘለው ውዕሊ ፕሪቶሪያ መሰረት ዘይተመለሱ ሕቶታትን ካልኦት ስዒቦም ዝመጹ ጸገማትን ብሰላም መስርሕ ሰላም ጥራሕ እምበር ብኩናትን ወረኩናትን ከም ዘይፍታሕ ጽኑዕ መርገጺ ዝሓዘሉ ዋና ምኽንያት ብሰንኪ ዝድሕር ጉጅለ ኣብ ልዕሊ ካብ ማሰይቲ ዘይተፈለዩ ህዝብና ክስዕብ ንዝኽእል ተወሳኺ ከቢድ ማሰይቲ ኣብ ግምት ብምእታው دامبر نتوم فتيومن تليمومن منقد كنات مريضهم زقعز زلو سبع عمل جوجي والسنة كاب محلاي زبقس كم زخونة مرد قداسو يبل زخبر حزب تجراين سراوي تجراين يبل أبت مجلسي كاب حلف قدلتهم زي تمهارو أكلت تملي صوم نصوم سلطان كحزون كاب تحدات النت كملوا تكبهال اتيز والعو كنات زولدو حرقان سعبين زي لبلبوم نابت قوم زي لقبوم سعر سلام بزخون وجلة نزو السن وزخون يخون السنة كتقاومون كتقال سني قبا يبل حزب تجراي حزون بتي عب زحلف كوينات زبصحو حاسيا مليو كم زي تناقفن عب كبير سببان صقمن كم زركب يرداني امنن زبله تودب انت خونا جن زوم صقماتو زيوم كلوين كفتحون زقبا بتي استفطروا لغوغي منقدن خالود قداماويانا بمريت تجراي عديم خازي خونس بتي مفتاح تجميرو زنبره بمسرح سلام طرح مخانو مغنزاب يدل يبل سلازي ودب سمرت نسلامن مسرح سلامن كابزلو صنع امنت بمغاس نزوم قصيلهم استزرزرو حموش تناي مفتوح حسابات يقرب يبل قدامه وجله دحرت ولا كاب تدغاغام بوليتيكاو شنفت زغاطمن تخونه حالي سراويت تግራይን ፖለቲካው ረብሓ ዝጉጅለ መጥቀምና ገበረ እቲ ሰራዊት ነንባዓል ክከፋፈል ውሽጣዊ ሓድነት ክዳኸምን ካብ ህዝቢ ክንጸልን ይገብር ስለ ዘሎ ሕዝቡን ሰራዊት ትግራይ ከምቲ ደጋጊምና ዝሓበርናዮ ካብዚ ናይ ዕብዳን ውሳነን ምሕሳብ ዝተሳእነ ጉጅለ ብምርሓቅን አንጻር ዝጉጅለ ክትስለፍ ጻውዒትና ነቀርብ ይብል خلاي أبو وعلى بريتوريا زي اللي قندما ملو نمولو باتي زي حقا وجلان سبحاته
መንግስታዊ ስልጣን ትግራይ ተበቲኑ ከም ብሓድሽ ኩሎም ፖለቲካዊ ውድባት ትግራይን ቅዱሳት ምሁራት ተጋሩን ዘካተተ ሓቋፍ መንግስቲ ኣብ ትግራይ ክምስረት ምግባር ይብል ሳልሳይ ካብ ሕግን ባህጊ ህዝቢ ትግራይ ወፃን እዚ ጉጅለ ምእንተ ውልቃው ረብሑ ካብ መርህ ወፃ ፀላም ፈታውና ቀያይሩ ህዝቢ ትግራይ ኣብ ኩናት ንክነብር ብሽምጹም ዝተጀመረ ዘይቅዱሱን ብተንኮል ዝተለዓጠጠን ርክብ ብቁልጡፍ ጠጠው ክብል ምግባርን ተሓታትነት ምርግጋጽን ይብል ረብዓይ ኣብ ቅድሚ ዓለም ውዕል ፕሪቶሪያ ፈሪምና ስለዝኾንና እቶም ዘይተፈትሑ ጸገማት ምፍታሕ ሕዝቡን ከይረፈደ ምስ ፌደራል መንግስቲ ዘሎ ርክብ ብምጥንኻር ኣብ ትሕቲ ወራርቲ ዝሳቀይ ዘሎ ህዝብና ካብ መዓልታዊ ስቃይ ክናገፍን ካብ መረበቶም ተመዛቢሉ ዝሳቀ ዘሎ ህዝብና ውሕስ ብዝኾነ መንገድና መረበቱን ክምለስ ሕገ መንግስታዊ ግዛኣት ትግራይ ንክረጋግጽ ምስራሕ በዚያ ብልካ ብትግራይ ዝረኦ ዘሎ ሰብኣዊ ቅልውላዊ ምፍታሕ ይብል ሓምሻይ ኣብ ትግራይ ዘላቕ ሰላም ንምርግጋጽን ትግራይ ናይ ኩሉ ትግራዋይ ክትኾንን መላ ህዝብ ዘሳተፈ ዲሞክራሲያዊ መንግስቲ ንምትኻል ንመረፃ ምቹ ኩነታት ናይ ምፍጣር ኸይዲ ምጅማር ይብል ኣብ መወዳእታ ይብል እቲ መግለጺ በዚ ጉጅለ ዝጋደድ እምበር ዝፍታሕ ጸገም ትግራይ ከም ዘየለ ኣብ ሕሉፍ ግዜ እናረኣናዮም ከም ዝመጻና ብምርዳእ መላ ህዝብና ነቲ ብሄራዊ ዓቕምና ክበታተን ንውልቀ ሃላዋት ብምቕዳም ረብሓ ህዝቢ ትግራይ ከይረጋገጽ ዝግበር ዘሎ ሓይሊ ኩለመዳይ ቃልሲ ክትገብርና ጸዋዕና ኣብ ትግራይ ዘለው ጸገማት ብመሰረት ንምፍታሕ ኣብ ዝግበር ኩለመዳይ ቃልሲ ከም ውድብ ብሓባር ከም እንቃልስ ክንገልጽ ንፈቱ ባህጊ ህዝብና ሰላምን ጥራ ይብል እዋናዊ መግለጺ ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ حزون كابز زينازي كي وصانا تقاوموتات اب لعلي وسانه حوحات كم زلو انتلو اب قنيات من وحشمت بريزيدنت ادسه اب غله كبابتا تجميرو زنبره بريتوريا فريسو يزبل قوام ابيات مخري ورداتاتن كتماتاتن لومون نتي بحوحات استتحاز مرغصي بمدغاف مقصالو تعذبنا لنا مغلصي لوعلاوي سلطانن وسانነት ህዝብናን ዝኾነ ቤት ምኽሪ መንግስት ትግራይ ናብ ስሩሑ ክምለስ ዝተወሰነ ውሳነ ንድግፍ ክብል ቤት ምኽሪ ወረዳ ሰሓርቲ ምግላጹ ሎም ዕለት ድወት ሒዝዎ ካብ ዝወፀ ዜና ምርዳእ ተኻኢሉ እቲ ቤት ምኽሪ ነዝ ዝወሰነ ኣብ ዘካየደ ህጹጽ ጉባኤ ምዃኑ ዝሓበረ እቲ ማዕኸን ዜና ኣብቲ ዝተኻየደ ህጹጽ ጉባኤ ህዝቢ ትግራይ ንውዕል ፕሪቶሪያ ስዒቡን ሰላም ካብ ዘለዎ ጽኑዕ እምነትን መትከልን بهزبي زتمرت منجست فريسو بجزاو منجستين العل 3 عامات النات مرحمة يو منجست فيدرال جن أب كند بتو علة جزيو أكل وعلتات مفتام بعلي يتسمع بمفراس أنت هزب تجراي بسلحتك قتل الناجبر كم زركب تزت يلوم هزب تجراي مدحانيت الندادي بجت رجن زبن قالوت مسرتاو نجارات كي يركب بمخلكال نزل على محبراون إيكونومياون أجمعات كقالع كم زتجبرون أبت بيت مخر كم زتزت تجليت اللهم بتزامادي جزءاتاوي حدنتنا نب نبور كي ملسن زتفنقلوا وجناتنا دحننتهم تحليو ناب مربتهم كي يأتون كالكيلو بسنكي تأميت تصحي زنابن قرن معلتاوي بزحزن كنتات كهالك وفريدو إيلو اتبيت مقرين سلازخونا دما ابالات اتبيت مخري ابز قدايم انت سلام تباهيلو تونزيفو صنحه مغلصي لوعلاوي سلطانن وسانነት ህዝብናን ዝኾነ አስታት 2.8 ሚሊዮን ህዝብ ዝመረጾ ቤት ምኽሪ መንግስት ትግራይ ናብ ስሩሑ ክምለስ ብውድብ ሕወሓት ዝተወሰነ ውሳነና እዩ ክብሉ አረጋግጾም بسرعة حقن كنمحادر كل البيت مخرنا كملس لو علاو نتنا نمخبارن تمزابلتي وجناتنا نبوتو أمن مملاسن كله كاباناز دلة كمن نفتسم قالنا أطويلهم كبل زت أبتسبة ركب حزب ورداس حارتي زتوكسة دوت قليتهم أب كل تشحن 10 خلتن أب زتمرت أمن قسنا نملس الزبل وسانم أخلاي كوميتي ودب حوحات كم تزد لنا بسلام زي مرح قوادات على أزب الزحن تقام تجرايز جدد زحلال خني كبل وهاب رئيتو موجز حقوس قليتهم وعلى بريتوريا زمتصوت أجا بمحلاون زي تفتسموا عمامات نختجبروز تودب دفئت بمجبارن سلام وقالس بمكيادن دأمبر اتو على فريسو الكاوسان من محلاف نهلاوه حزب تجراي حدق أيو كبل اتو وهاب رئيتونا قليتهم كان عمام مرحنا تجرايز تمزابل وجناتنا مربتهم نكملسون زت حدق مريت كمين بسبوان وكأتو أب زبل كشكل اللو زبلة اتو وهاب رئيتهم ناب ومبر زجبر كردم كبيد واقع كم زغفلة تزاربو توسخ لنا بدكتور أبي حمد تشمي مسألة تقعد مخا بفيسبوك يكون بجزع يكون شماشم أو تصيخا بيت بخري يملس يلخا مو واجد كم موجس كم ناتي خوينات مبر لمعته يمسل لمنتاي لا خلتش 10 سنين ملس بوننا مرجع غيرنا خويناتي مصيو بدحريو دسعبه خويناتي مصيو دمعتي مصن حزون اي داب تنبر منغستي يملس تيخا فيدرال منغستي يقبلن فيدرال منغست حزي يقبلو خوينو
أنحنا كل نجار أفتحتي فيدرال منجستين عن المحضر باجت يلي منجست راح تنيا دموز يتخفلن ندادي يلن إلا بنا وإلا بالناسي حزن دقنا لبيت مخري مالس نحرينا خوينا مس فيدرال لنا قرحنتي لا قدد لا ستأما إذا خيط سلامة يمسن خويناتي دمس تناتي قمتيو سزي كاخوينات ممسعقن مرد أدم حشي ولا جزي وسيدو تفناقلتنا تمزابلتنا ها كافتن صنحوا كي قدوم دي مرد أكم حشي شدشت عمت كوت أنيحم مستر إكس مسأ مستر واي مسأ ناس لووت السيخونة كقدسنا زقبوهم وانا تمزابلتنا بمنتاي مخنياتي ملسو زي أكفي أخذت الزت اللي قبعك سزي لا خلت شيء عسر تخلتي مكربيت يمالا ستيلنا إيش تصبو تمدسة بيناي مسرحيخا تمزابلتي تملسو يحزي أنا تا زلاتني نزيد موت كوتا أكل كحتو لجرام بزي هقات أمسي بين مسرحيك ملسو يمس فيدرال منجستين دي خات تردادي خا كتملس قباك يا قداس كاب لابد نبرة مكربيت يمالس كام مالتي لك لعالم ويتبل درادي رخمنا وعلى بروتيريا أيفت أمان إلخا لعالم بقلتي بزخانة من قدي بسلامهم سلفة قلت ትግራይ ካብቲ ኣትያቶ ዘላ ጸገም ክትወጽእ መራሕቲ ናብ ህድኣት ወይ ዲስከሌሽን ከመጹን ብዛዕባ ሰላም ክሓስቡን ከም ዝግባእ ተገሊጹ ዝተኸፋፈለ ቀሊል ዘይበሃል ቁጽሪ መሪሕነት ፖለቲካን ሰራዊትን ኣብ ትግራይ ዘሕደሮ ዓብይ ስብራት ብምርዳእ ንትግራይ ኣብ ዘቐደመ ዋኒን ክውዕሉ መተሓሳሰብ ዝሃበ እተወሃበ ርእይቶ እዩ ኩናት ንኽኣክልን ትግራይ ንክትሓዊን እንተተደልዩ ኣብ ኩሉ ከባቢ ዘሎ ትግራዋይ ክእከብን ናይ ዕርቂ መድረኽ ክዳለውን ብኡ ወቢልካ ሰላም ትግራይ ምርግጋጽ ከም ዝከኣልን እዩ موجس زحبرم كفاءات كوينات بمجلاتن أدلاينت سلام بأبنت بمبرهان زجمر عن دبت موجس تقطعتيلنا الملس. هذا تقرأي أبسأل ما تلا أنت عن تولو القوة تبسأل ما تزلا تندقنا تمنى شو نجي ركاية أردي أدات ناس رح يمسرح له أردي تقرأي يقول كمر حنت عم مكفف هذا له حزون أي رفدن بهدية حزون أي رفدن أوريدي حزون لا خوينات كين خيط ما راح تنال دودم كحسوك خلالهم خوينات أنا اللي مرحتي تقراي أنا أين قرومن أبوتاتو يوم أياتاتو يوم أبو رجال لو صحنا يوم أنا بزع خوينات سعوينو لا أتوم أين قرومن تخافها في اليوم حزت تزول إيه لكل تزوله نكاي وسخ قبل اللو تقطعته بله مجمرة سنا مجمرة سيب حزو نكاي قصد قبل اللو تقطعته بله قبل اللو تقطعه بلها ناي سلام تعويعت تتكبر ناي سلام تعويعت بهامي بمون جيجال كيخونس عالم بزفلت من قدي نهاي مالت مرحتنا بزفلت من قدي مرحت تقراي بفلاي مرحتي سراويت تقراي مرحت حوحتن توم أديس هذا اللو لام حدا ما ترختت موتو أوفيشال تعويعت مخاتم سال موتو كحنكوبم كأسروم قال كيخونس حادنت بقى مالت لتقراي لحادنت بقى لخنا كونفرنس بقى لخنا لتقراي مهورس يخون أو دقة للس يخون أو أديس هذا للس يخون أو زد للس يخون اندحر بتخكل كابل بي تقراي كدحنا أي اللي بلخينو حزون مرد الآيات تا وسانيتك مخاتم زخنا جي يفتر مدرخ يفتر ريسبونس يوسد أو زل أكل جنرال تجري حلفنا توصلوا توم أدي سوا للو يموتوا أو وزع للو مهر يمت نهايمانة مرحتي يموتوا يزت أو حتى يرؤون تزاتيها تجري هم غيرنا كنوت أكن خيل لنا ندحر ده اليومس برجت أي نتي نجرك له ندحر تام فتحت سي أبي دوم يا زلا من زي ندحر بقى تي كبري بقى انت الهزب تجري أنا ولا نوارد لبل أتحسس فاللو مرحي ندحر هاليو خينو أم حنت سومن كفتحوا وياخذ اليوم نمنتاي وإثيوبيا كم مريحهم يوم بعلم درجة الفلوت وندي أمباسادرات ندي مهورات يوم نحمس عمت ناس عمت مريح النت يوم مخاتم زيوم هم حدا ناي حمشت عمت ناشدشت عمت بوليتيكا ودوي يخون زيوم ندي تمكر زلهم ساعات يوم زيوم مخاتم
ፖለቲካ ቃልሲ ይፈልጡ ወታደራዊ ቃልሲ ይፈልጡ ዕጥቃዊ ቃልሲ ይፈልጡ ብዛዕባ ናይ ህንደይ ዓለማት ተመክሮ ዝፈልጡ ካብ ኢትዮጵያ ሙሉስ ከም ናይ ትግራይ ዓቕሚ ዘለዎ ኢለ እያኣምንን ብልፅግና እኳ ዓቕሚ እኒኢሉ ዓዲ ይመርሕ ዶ ይብሎ ተረዲእካ ዶ ስለዚ እዚኦም ዓቕሚ ኣለዎም ግን እንታይ እዩ ካብ በቀል ሃምትለካ ኣለዎ ወንጀል ኣሎ ብወንጀል ይጥየቕ መዓዝ ብሰዓቱ ኣብቲ ሕዚ ሰዓት ግን ምስተፈላለየ ሓላፍነት ወሲዶም ንሃይማኖት መራሕቲ ጀነራል ትግራይ ሓላፍነት ወሲዶም ኣብ አዲስ አበባ ለለው ይኹን ኣብ ወፃእ ለለው ይኹን እቲ ብተፈላለየ ምኽንያት ሽማሽም ባንዳ ተዊሉ ግዛዕ ተዊሉ ብተፈላለየ ምኽንያት ብዘየገድስ በቃ ዝኾነ ኮንፈረንስ ኣብ ትግራይ እዚኣ እንዲያታ መሬት ትግራይ መሬት ኣብ አዲስ አበባ ይኹን ይብለካ ኣለኹ ኣብ ትግራይ ኣብ መቐለ መፅኦም ዘተ ተገይሩ ትግራይ ካፍቲ ዘላቶ ፀልማት ሃመ ጌርና ነድሕነ ተዊሉ ምይይጥ እንድሕር ዘይተገበረሉ ኮይኑ ካብ ዜና ወፃኢ ኣብ ዋሽንግተን ዲሲ ኣብ ዝርከብ ቀጽሪ ካፒታል ሂል ህንፃ ካኖን ተቃውሞ ዘካይዱ ዝነበሩ ብዙሓት ነበር ኣባላት ሰራዊትን ስድራ ቤታት ወታደራትን ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝወዓሉ ተሓቢሩ እቶም ተቃወምቲ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዝካየድ ዘሎ ውግእ ደው ንኽብል እንትሓቱ ፖሊስ ካፒቶል ነቶም ተቃወምቲ ነቲ ከባቢ ገዲፎም ክወፁ ትእዛዝ እኳ እንተሃበ ፍቃደኛታት ብዘይ ምዃኖም ግን ብካቴና ተኣሲሮም ከም ዝተወሰዱ ሮይተርስ ሓቢሩ ነዚ ስዒቡ ድማ እንተወሓደ 62 ዝኾኑ ነበር ወታደራትን ኣባላት ስድራ ቤቶምን ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝኣተዉ ተገሊጹ እቶም ተቃወምቲ ምስ ኣፈ ጉባኤ ቤት ምክሪ ወከልቲ ህዝቢ ማይክ ጆንሰን ተራኺቦም ንምዝራብን ነቲ ውግእ ዝግበር ናይ ገንዘብ ደገፍ ጠጠው ክብል ቃል ንኽኣትወሎም ሓቲቶም እኳ እንተነበሩ ክሳኽዐሎም ከም ዘይከኣለ ተሓቢሩ كم تصاب رويترز ሳይንቲስት ቻይና ንፖለቲካ ተዓዲ ይመርሕዎ ከም ዘለው ተገሊጹ ኣብ ዝሓለፉ 10 ዓመታት ቁጽሪ ፍሉጣት ተመራመርቲ ሳይንስን ምህንድስናን ኣብ ላዕለዎት ጽፍሕታት ሰልፊ ኮሚኒስት ቻይና ብዕጽፊ ከም ዝወሰኸ ኣብ ዝወጹ ሓደሽቲ መጽናዕቲ ከም ዝተረጋገጸ ዕላው ኮይኑ እዚ ለውጢ ቤጂንግ ኣብ ቴክኖሎጂን ምህዞን ትኹረት መሃባ ንሳይንቲስት ካብ ቤት ፈተነ ወጽኦም ናብ ፖለቲካዊ ውሳነታት ይደፍኦም ከም ዘሎ ዘመላኽት እዩ ተባሂሉ ብመሰረት እቲ ጸብጻብ ኣብ መበል 18 ማእኸላይ ኮሚቴ ተዓዲ ንዝተመረጸ ናይቲ ፓርቲ መረጻ ኣብ 2012 ዝተመርጸ 15 ምሁራት ጥራይ ከም ዝነበሩን እዚ ድማ ካብ ጠቕላላ ኣባልነት 3.5 ሚእታዊ ጥራይ ከም ዝኾነን ተገሊጹ ይኹን እምበር ኣብቲ ቴክኖሎጂካዊ ዕብለላ ንምርግጋጽ ዝግበር ጻዕሪ ተሳትፎ ተመራመርቲ ስነ ፍልጠት ኣብ ፖለቲካዊ መድረኽ ብቕልጡፍና ዓበየ ከም ዝመጸ ተገሊጹ መበል 20 ማእኸላይ ኮሚቴ እቲ ፓርቲን ኣብ 2022 ናይ 5 ዓመት ስልጣኑ ኣብ ዝጅምረሉ እዋን ቁጽሪ ናይ ከምዚኦም ዝኣመሰሉ ምሁራት ናብ 30 ክብክብል እዩ እዚ ካብ ጠቕላላ ኣባላት ኮሚቴ 8 ሚእታዊ ከም ዝገብሮምን ካብዚኣቶም ድማ እቶም 7 ሙሉእ ናይ ድምጽ መሰል ዘለዎም ላዕለዎት ኣባላት እዮም ተባሂሉ ኣብ መወዳእታ ዜና TBS TV ስሩዕ ፈነወ ካብ ዝጀመረሉ እዋን ፈሊሙ በብወርሑ ፍሉይ ናይ ትኹረት ኣንፈትና ነጸረ ዜናን መደባትን ቀሪጹ ኣብ ምፍናው ምጽኑሕ ይዝከር እዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ሚያዝያ ኣብ ትግራይን ዝሓለፉ 5 ዓመታት ዝቐጸሉ ዓበይቲ ህዝባዊ ጸገማት ሕዝውን ስፍሓትን ዕምቀትን ወሲኾም ይኸዱ ምህላዎም ስዒቡ ይፈርስ ዘሎ ክብረ ብሔር ያስስ ዘሎ ድሙቕ ታሪኽን ይብተን ዘሎ መንነታዊ ባእታን ስግኣት ኩናት ተሓዊስዎ ክፈጥሮ ዝኽእል ውድቀት ኣብ ምእራም ዘድህበ ኮይኑ ናሃር ኩናት ንምክልኻል ባይታ ሰላም ንምስፋሕን ክምቹ ኣብ ኣገዳስነት ሳልሳይ መገዲ ክጽመድ እዩ ባህረ ልሂቃንን ፖለቲከኛታትን እታ መንግስትነት እትጠልብ ዘላ ትግራይ ጸገም ትግራይ ኣብ ትግራይን ብደቂ ትግራይ ኣብ ክንዲ ንምእላይ ምፍታን ሕቀ ተረኻት ገሊኡን ሰሜን ገሊኡን ደቡብ ተፈናጭሉ ናህሪ ፖለቲካና ብተኽንታት ተቃርኖታትን ረብሓ ህዝቢ ሒዞም ብዝኸዱ ጎነጻትን ዝግለጽ ኮይኑሎም ኣብዚ ከምዚ ዝበለ ምፍንጫል ማእኸሉ ትግራይ ዝገብር ንዝደልዮ ረብሓን ዝምድናን ድማ ምስ ሰሜን ይኹን ደቡብ ኣብ ተመጣጣኒ ሚዛን ኮይኑ ርክብ ዝምስረት ፖለቲካ የድሊ እዚ ድማ ሳልሳይ መገዲ ኢልካ ምውሳድ ይከኣል ትግራይ ካብ ኣትያቶ ዘላ ኩለ መዳያዊ ጸገም ክትወፅን ህዝብና ናብ ግቡእ ክብሩ ክመለስን ኣብ መንጎ ኣሕዋት ዝህሉ ሰነያ በዚ ሳልሳይ መገዲ ኣማእዚንካ ብምምራሕ መጠሻ ህዝባዊ ባይቶ ትኽሮቱ ናብ ዝገበረ ኣንፈት ቃልሲ ንምእታው TBS ጠቕላላ ዜናን መደባቱን በዚ ዝተቃነዩ ክገብር እዩ እዚ ፍሉይ ኣገዳሲ ኣጀንዳ እዚ ንሎሚ በዚ ዝዕብ ሓሳብ ክንጥምቶ ታይን ትገበርና ካብ ጸገም እዚ ንወፅእ ካብ ጸገም እዚ ክንወፅእ እንተኮይና ታይ ኮንትሪቢዩት ገብር ኣነ ኢልና ነናይ ባዕልና ኮንትሪቢሽን ነናይ ባዕልና እጃም ታይ ክኾን ከም ዝግባእ ሓሲብና ክንመጽእ ኣለና ካብዚ ሓሲብካ ምምጻእ ጥራሕ ኣይኮነን ተዝሓሰብናዮ ብምሉእ ክእክብ ዝኽእል ናይ ሓባር ኣዳራሽ የድልየና ሓደ
ሰፊሕ ፕላትፎርም የለና ኣብዚ ሓሳብ ዘለዎ ዘይነዓቀሉ ሓሳብ ባይዘ ወይ ይነዓቀሉ ዓለም ትሪኦ ዘለካ ናይ ቴክኖሎጂ ውፅኢት ናይ ምሕደራ ውፅኢት ናይ ሓሳብ ኣፈላላያት ውፅኢት እዩ ሓሳባት ይፈላለዩ ዝተፈላለዩ ሓሳባት ይራፀሙ ትዝሓሸ ይምረፅ ሳይንሳዊ ዝኾነ መንገዲ ፕሩቭ ክትገብሮ ዝኽኣልካ ትመርፅ ዲስፕሩቭ ዝገበርካዮ ተፅንሖ ትመሃረሉ ተፅንሖ ተቐምጦ ካሊእ ግዜ ፀገም እዚ ክመፅእ ከሎ በዓር ደጊምካ ተልዕሎ ትመሃረሉ ትወስዶ ስለዚ ትግራይ ካብ ፀገማ ክትወፅእ እንተኮይና ናይ ትግራይ ኣጀንድኡ ዝገበረ ናይ ሓባር ፕላትፎርም የድልያ እዩ እዚ ናይ ሓባር ፕላትፎርም ካብ ቂም ነፃ ክኾን ኣለዎ እዚ ናይ ሓባር ፕላትፎርም ካብ ስምዒት ነፃ ክኾን ኣለዎ በቀለ ዝበሃል ናይ ትግራይ መራሒ ወይ ፖለቲካዊ ልሂቅ ስለ ዝፀልአካ በላዩ ናይ ትግራይ ፖለቲካ ፉንፉን ክትኮን የብልካ ሓሳብ ኣለካ ሓሳብካ ይጠቅም ድዩ ኣይጠቅምን ትካትዕሉ መድረክ ክትረክብ ኣለካ ስለዚ ናይ ሓባር መድረክ ትግራይ ዝደሊ ክቡራትን ክቡራንን ሎሚ ዘዳለናዮም ዜናታት ኣብዚ ኸንቢትና ኣለና ምስ ዜናታት ሰዓት ሓቢረኩም ፀናሕ ኩናትና ይልፈለቀ ነይረ ሕዚ ድማ ምስ ዝተረፉ ምድላዋት ቲቢኤስ ቴሌቪዥን ሰናይ ፃንሒት ክኾነልኩም ይምነ ሰላም